والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا ونبينا مولانا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين يا رب العالمين. تب محمد وبأتباع محمد رما حسر بك يا ربي. آمين. والفاضل الشارح بله. قطب الدين الرازي قد اضطرب في هذا الموضع اضطرابا. دفيد دريدا وأم مسألة وجودي وشامل سر واجب الوجود به، شامل سر ممكن الوجود به، وفي وجود كلمة وجودي باعتبار لفظية شمول اشتراك لفظية اشتراك معنوية. دوی دريدا هنك عبارة أبو قطب الدين رازي اضطراب لي. بله. ظن كريا أبو فاضل شارع قطبين رازي بسببه أن عقول العقلاء يجبك أو اضطراب كريا إجاوي تخمين كريا كو عقل عاقلة عقول عاقل عقلاء وأفهام الحكماء بإسريا هم عقول عقل عاقلة وهم فهم حكماء تماميلا مضطربة وتبان تب دفي مسألة دا چلشكرين. يعني خبردان وان گوتن وان او میشی هبنا. halbuki ایوی مضطربة إذا اضطراب كريستي خلقه. فذلك سبب شما عواقبه لأنه أبو قطب الدين الرازي استدل على أن الوجود لا يقع على الموجودات بالاشتراك اللفظي بدلائل كثيرة. قلت وجود لا يقع على الموجودات بالاشتراك اللفظي. شام واقعنا بس الموجودات باشتراك اللفظي شامل يعني كهم وجود جعلي راج ولي راج أحمد راج داري رانا مشرا شرا باشتراك اللفظي شامل ستوابي نينه. إذا استدل بدلائل كثيرة بقالك دليل دليلانينه استفادها أوان دليل استفادة كريا من الحكماء وحكم بعد ذلك بشتك أوقات دليل وهذا جروري كرنا حكم كريا بأن الوجود شيء واحد في جميع على السواء. ده وجود تك شيء ده تبع عيني يا تبع وجود ده بعيني يا وجود تبع هذه وجود أما وجود عيني وجود ننا يعني وجود إنسان كي وجود حيوان كي وجود دار كي وجود يك يا عين وجود ننا. حتى صرح بأن وجود الواجب مساوي لوجود وجوب الممكنات مثل اشتراك اللفظي. يعني وقت كنت به وجود أبلغ مشترك ما بين وجود واجب وجود ممكن كذا. أيش التخمين كريه؟ halbuki تعالى عن ذلك فلا جفيا عالية. يعني كل لفظ وجوده كشامل سر ممكنات به أو وجود شامل سر واجب الوجود به فلا جفيا عالية نابه يعني. دنكتت يا أبو؟ بله. ألو. بله بله. خوش نو چه دنگته؟ از اونم ام نات نوی دریا. چاوا. ام برجیم دادن ها. ام اطلع صحیفه خوری ها. اما بالتقدم او بالتأخرين. daha پیش دایت بی. والله وصل. Neyse can bu de bir Devam. Maksat yok anladım. Ha? Kerem geçişkin tamam. سمع إنه لما قطب الدين الرازي لما رأى وجود الممكنات أمرا عارضا لماهيتها. أو يقول شوي أف. وجود ممكنات بني افتشكيل بيجن. وجود بري ماهيته ماهيت بري وجودي. وجود بري ماهيته. Ev divê vücud el mumkinati emren ariden lima bize deme mahiyet evvele vücud paşê. Ha. Yani hinek Ay işte wisa xerabı dibin, ha. bilir de ya. Yani He? wextê xwend jî hinek dibin ku mahiyet asle, hinek dibin vücud asle. İşte ev ya jî ciwanê ku duê de da şamıt ya. Ha. En vücud el mumkinati emren ariden li mahiyetiha. Tamam. Çok gurişe ev. Tamam. وكان قد حكم بأن وجود الواجب مساو لوجوب الممكن وجود الممكنات. Tamam. Hadi. وحكم كريك وجود واجب مساوي ولما رأى أو حكم بأن وجود الواجب أيضا وجود واجب أيضا وكي وجود ممكنات عارض لماهيته ماهية واجب. Tamam. Böyle. فماهيته غير وجوده o zaman. Teala Allahu an zalike uluven kebire. Böyle. Teala Allahu an zalike uluven kebira yani mahiyete ve vücuda ve viya khudeji vi aliye. Böyle. Kimse وظنها وظن أنه زنكريا كو إن لم يجعل واجب الوجود عارضا لماهيته لزمه إما كون ذلك الوجود مساويا للوجودات المعلولة Böyle. أو زنكريا كو Hı. قطب الدين أنه الشأن إن لم يجعل وجود الواجب عارضا لماهيته أو دبيك وجود عارض ماهيته أكت وسان نكي Ha. وجود نكي عارض ماهيته را لازمه لازم يتيك نكي إما كون ذلك الوجود مساويا لوجود المعلولات Eh. وجود واجب وجود معلولات وبأشت Ha. وجوب واجب عارضني بجماهية ورابة وسا وجوب وجود معلولات وجود واجب بأشت شبر Evet. يا أف Ha. وإما وقوع الوجود على وجود الواجب ووجود غيره بالاشتراك اللفظي Ha. واقع وجود سر وجود واجب راجي واجب تيغوتني وغير واجب راجي وجود تيغوتني واجب ده وجود وغير واجب ده وجود اف لفظ وجود مشترك دنا بين دوتش وجودايه يكجي وجودا واجبي يكجي وجودا غير واجبي اجا كو نبجه لم يجعل الواجب عارضا لماهيته كنك عارض Ha. وقتا كو عارض ماهيته واجب بوجودا ما واجبه وقابل او وجودا واجب وجودا ممكن نابه يك Böyle. او زنكريه Hı hı. ومنشأ هذا الغلط Hı. يو أبي غلط السبب Hı. كما فيها واجب الكلمة دا أوقع هذه كارية يعني Hı. هو الجهل بمعنى الوقوع بالتشكيك. Hı. جهل بمعنى وقوع تشكيك تشكيك واقعي أبي لفظي واقعي سرفي جدبه واقعي سرفي جدبه يعني جي ممكن راجي وجود تيغوتني Ha. او جي واجب راجي وجود تني بشتك واقعة بش هم ويا ويا او Ha. تشكيكي يا او يا يوي قاوي يا تبكي چه يا تبكي مشتركي لفظي يا تبكي مشتركي معنوي يا يا مشتركي لفظي efendim evi lafzı şamlı serviciti şamlı serviciti هذه يشهد نقطا Ha. فإن الوقوع بالتشكيك على أشياء مختلفة Hı. وقوع بالتشكيك لسر أشياء مختلفة إنما يقع عليها لا بالاشتراك اللفظي Böyle. واقع سرد بقى أما اشتراك لفظي اشتراك معنوية Evet. وقوع العين على مفهوماته Evet. بدا تشتعبر دبي عين جكانيرا دبي عين Tamam. Vî lafzî evî lafzî eyn û kanî yek in. Ama yani bi eynî yani bi eynî itlaqê bi eynî lafzê. Müsaade bike ferqa di navbeyna iştiraka lafzî û iştiraka manewî de min hev da ji hev tu biqetînin. Mesele xweş e. Tamam. İştiraka lafzî be. Tamam mı? İştiraka lafzî be ev lafz müşterekê navbeyna van her diya da be. Wexta ku tu dibê eyn û tu dibê jî çav kanî û çav gere yek. Lafz müştereke mana yek e. Dibê iştiraka manewiye. Weka insanê. İştiraka manewiye. Awê gavê lafz yek e mana degişike. Ha. Ewa eyn û çav û kanî jev ayrîne. Seyda, lafz yek e misdaqê wî lafzî pir in. Ama li vir da lafz yek e misdaqê wî jî jev ayrîne. Aşta ku iştiraka lafzî vege tev yek. Mesela ez ona wexte ku dibe insan lafzê insanê bi yek kelimekî şamilê ser teva dê. Ama ku dibe eyn yek ji te pirse divê kîjan eyn. Tilawayê çi iştiraka manewiye ne iştiraka lafziye. Wekî çi vuku ala eyni ala mefhumatihi. Tamam. Wekî vuku eyni çend mefhumatê eyni yani eyn çend heb eynene dey hebin pênc hebin şen hebin ama eviya lafz müşterek nine mana müşterek. Yani evana müştereki divê müştereki di lafzî de nîn müştereki di manayê de ne. Bel bima'nen vahidin fil cemî'i. Belki bi manekî wahid teva daye welakin la ala sewa. Ne weke. Wekî çi vuku'al insani ala şexsasihi wekî vuku'a insanî li ser eşxasê insanê. Waqe dibe nabe, waqe dibe. Peki Ev ala sewaiye. He? İnsaniyet diwan da ala sewaiye. Sewaiye. İca ev ya la ala sewaiye. ولكن لا على السواء وقع الإنسان على أشخاصها بل على الاختلاف في الوجه. بل على الاختلاف. أيوة صح. İca ev ev ki vücudu ku müştereki di navbeyna vacib û mümkünê daye ev ya ala sewaiye li ser ihtilafiye. سر اختلافه. أنا Ev ihtilaf. عين سيدة إنسان وعين هر دوشي مشترك لفظي نه. Kica. إنسان وعين. Seyda. La, la, ev müştereki lafziye insan müştereki lafziye ama ayn müştereki maneviye. المشترك معنوي مشترك لفظي شو الفرق؟ Müştereki lafzi mesela di insaniyeti de tebiyeke. Ha. إيه؟ Müştereki manevi ها. o kavan jebayiye. لعينية لا نيكن. Ne yekin? Mesela tkari bi çavukani yekin. مريم يكي لما يك جنسه يك شخصه Ha. نفسه. Ava bije bi yek di nev'iyeti da yekin etnika şahsine şahsiyeta ve ne yek. إيه. Çeytba hoş ha. Az besi pır seri na puşam telakatiye bisekine. لا لا مياه خشم. ما ها؟ ما مياه خندبو خندبو. Hoş hatta ki mercad derfe yani. Ha. ما ما خندبو مالي. Ha. على الاختلاف اختلاف إما بالتقدم والتأخر تمام. ya evli vacibi de paşeti de evde de mümkün de إيه. Wekî çi? Wuqû el muttasili alel miqdarî û alel cismi zîl miqdarî. Mesela kemê muttasile. Şamilê ser miqdarê nayê. Yani. Ama asasen û ala zîl miqdar cismek xwedî miqdara şamilî ser wî jî tê ama bi îhtîbara miqdarê şamil ser tê. Yani ê ku şamil ewilî miqdar e teqedduma miqdarê paşî bi mutabeata teqedduma bi mutabeata miqdarê şamilê ser cismê zîl miqdar jî. Ev bû yek. Ve îma bil ewweliyeti ve ademiha. Ewweliyet nîne. Ew ewlewiyet. Ewlewiyeti. Yani ewla ewe dibî de ev ya da ne ewla ye. Mesela örnekê vî jî وقوع الواحد على ما لا ينقسم أصلا. يك يك. وعلى ما ينقسم بوجه آخر غير الذي هو به واحد. Tamam. Yani mesela Ahmed yeke nayê teqsîm kirinê ama bi îhtîbara destê wî lingê wî tê teqsîm kirin. İma bil eweliye ve ima bi şiddeti ve du'fi. Yekî da pir şiddetliye, yekî da zayıf e. Mesela vuku ala biyadi ala selci vel haci. Spî derken berfî spî, esî filî spî ama yekî da pir şiddetliye, esî spî ne dê nika da ew qas şiddetlî nîne. Deqekî seyda. Tamam. Gundî mala Nuh a. Gundî wî wefat kirine. Ew noma nikare bikeve dersê ya. والوجود جامع لجميع هذه الاختلافات. حين يقع على العلة ومعلولها أما أول علة باشي معلولة. Tamam. Bir takaddüm ve teahhuri. Tamam. أول تأوية وعلى الجوهر والعرض بالأولوية وعدمها. Tamam. Cevher evvele. أو جوهر أول باشي عرضه. وعلى القار وغير القار كالسواد والحركة. مثلا سواد قارة أو يجي غير قارة. أو يجي بالشدة والضعف يعني. بالشدة والضعف يعني بالشدة والضعف. بل على الواجب والممكن بالوجوه الثلاثة. بله وجوه الثلاثة. وشي Yani لا kim bel على إما بالتقدم والتأخر bir. Tamam. وإما بالأولية وعدمها iki. وإما بالشدة والضعف üç. Tamam. Ama umra. والمعنى الواحد المقول على أشياء مختلفة. معنى واحد مقول لسر أشياء مختلفة لا على السواء. يمتنع أن يكون ماهية أو جزء ماهيته. لتلك الأشياء. ومعناكم مقول لسر أشياء مختلفة وكي وجود مثلا. سر أشياء مختلفة وقوعه لسر أشياء مختلفة لا على السواء. هنگا اولا هنگا اولا هنگا دبيرة هنگا شدت ليا هنگا ضعيفة هنگا مثلا حركة ليا هنگا قارية أو نوع على السواء. يمتنع المقول على أشياء مختلفة لا على السواء. يمتنع أن يكون ماهية أو جزء ماهية لتلك الأشياء. يعني أو دمكي وجود نبو ماهية. Vücud nebû mahiyet. Çünkü piştî ku ser vana teva bê itlaqkirinê ew tiştê ku li ser geleka bê itlaqkirinê nabe mahiyet û nabe cüzê mahiyet. Ne mahiyet. Ma لأن الماهية لا تختلف ولا جزءها ne cüzê wê jî muxtelif nabe. Yani mahiyeta insan hayvanê natık e. Ya degiş dibe? Na. Ferdî wî degiş dibe? Na. بل إنما يكون عارضا خارجيا لازما أو مفارقا. Ama tabu Ancak men عارضا خارجيا لازما أو مفارقا. مثلا كالبياض المقول على بياض الثلج وعلى بياض العاج لا على السواء. Yani ev vücut etki havaya. Arideki hariciye lazım ya mufarık. Ez ona mahiyet şimat ve vücudu bel inma yekunu emma ev mahiyet. Vel ma'nel vahidu el maqulu ala eşya muhtelifetin ala sevai yemteni en yekune mahiyeten bel inma yek ev ma'na vahid. Tamam. يكون عارضا خارجيا لازما او مفارقا. Yani mahiyet. Kija? Mahiyet yani ha يكون عارضا خارجيا. ده والمعنى بني ماهيت نا. ليه؟ ماهيت مجوكي لا لأن الماهية لا تختلف ولا جزء بل إنما يكون بل إنما يكون ماهيت لا تختلف لأن الماهية لا تختلف ولا جزءها بل إنما يكون أنجح الماهية لا تختلف بل إنما يكون عارضا خارجيا لازما أو مفارقا مثل البياض المقول على بياض الثلج أو بياض أولا ماهية فعلي يكون راجع شو معنى واحد. tamam. معنى واحد المقولة على شيء مختلفة لا على السواء. إنما يكون بني أو يمتنع أن يكون أوابع. بله بله من فهمك tamam. من فهمك tamam. بل إنما يكون عارضا خارجيا لازما أو مفارقا. معنى واحد. مثلا كالبياض المقول على بياض الثلج وعلى بياض العاج أما لا على السواء. Tamam. فهو معنى واحد ليس بماهية ولا جزء ماهية لهما. Tamam. Ne mahiyete و ne cüze mahiyete yara, cüze mahiyete ciher yara, ne acera و ne seccer. Tamam. Bel ve emrun lazim lama min haric. Tamam. Faravu beli ve zalike. لأن بين طرفي التضاد الواقع في الألوان أنواعا من الألوان. نعم. لا بين هردو طرف ضديتك واقعي رنگادا پر رنگ هنا. لا نهاية لها. القوة بالضعف بفلان بفلان. ولا أسام إلا بالتفصيل تفصيلاتي ناذ وانجتن هنا. يقع على كل جملة منها اسم واحد بمعنى واحد أو جتن مثلا كالبياض. بحضارة بياضنا يعني كنت كاري بيها بياضة فيها جيها كسرانا يقولتني. يعني والحمرة والسواد بالتشكيك. فيكون ذلك المعنى لازما لتلك الجملة غير مقوم. أم معنى لازمي وي جملة وي أما وي تشتي قائمنا كتشمكي ماهيتني. فكذلك عين بوكي بمعنى واحدة الوجود في وقوعه على وجود الواجب وعلى وجود الممكنات المختلفة بالهويات التي أو هويات لا أسماء لها بالتفصيل. لا أقول على ماهية الممكنات. أنا بجم وجود في وقوع على وجود الواجب على وجود الممكنات يدين واقعي سر وجود آوان به. نابن واقعي سر ماهية آوان به. بل على وجود تلك الماهيات. بلکه واقع بل سر وجود ماهيات نرسن ماهيته. Hani ennehu eyda yeqa'u aleyha ev vücud jî vak'ê li ser mahiyeta dibe vuku'a lazimin xariciyin gayri mukavvimin. Vuku'a lazimî xaricî ema wî nayne meydan. Ve îzâ teqerrera hâzâ ev ya qebûl bû feqet inhallet işkalatu hâzel fadil bi îsriya işkalatê kitab rabûn. Tamam. Ve zâlike berawsa rabûn dê belê li'ennel vücûde yeqe'u alâ mâ tahtehu bi ma'nen wahid. Yeqe'u alâ mâ tahtehu çiqa hebe. Bi ma'nen wahid tek yani vücud. Tamam. Hatta nazara vücuda mümküne ava filan bevane vücuda nanê. Mutlak. Kema zâbe ileyl hukemâ. Men. Mutlak vücud. Men. Ve la yelzemu min zâlike tesavi merci vücuda vacibi, vücuda mümküne, vücuda ali, vücuda veli yekbe. Men. Elleti eva mercumatı hiye vücudul vacib ve vücudul mümkünatı fil hakikati. Kum hakikati de yekun çıksa lazım ne ki? لأنها مختلفات الحقيقة إيك حقيقة وان دقشك قد تشترك في لازم واحد. لازم أكيد بن مشترك. دبن وحقيقة وان مختلفة. وحقيقة وان جد مختلفة. مثلا حقيقة واجب ممكن جه مختلفة أما دو وجودي ده هر دو متفقين دو وجودي ده. مثلا أم يساخن خود يساخن. هما صاحبونا من وأنا أريد ها هنا شباه مفصلة. اضرب سكنة سيدة. أنا بدرس كيف يا ناقض ها دريجة هنا. تمام. بزاني سيدة مرة. اضرب سكنة خوش بداره. تمام. وأنا أريد. أصابكم الله خيرا كثيرا. خمسا بو نفعكم الله وإيانا. رقم من 33. 33. تمام. أبكر.